Donc, s'il vous plaît, Shabab, Shabat, s'il vous plaît. Oui, Ustad. Donc, on va voir la page, les 8, 5, 3. La page 8, 5, 3. La page 8, 5, 3. Et on va commencer notre science, bi'idhnillah. Alors, mais avant qu'on va commencer la science d'aujourd'hui, donc bien sûr, on va parler à la science de la dernière fois. La science de la dernière fois, اللي درنا عليها بطبيعة الحال فيما يخص le sujet اللي كان هو c'est comment réaliser une facture. C'est comment réaliser une facture. Alors, comment réaliser une facture? Bien sûr, comme vous savez très bien, pour faire une facture, donc pour élaborer une facture, donc on a beaucoup de choses qu'on doit respecter, beaucoup des éléments qu'on doit respecter dans la facture. Donc, parmi ces choses qu'on doit respecter, c'est bien sûr qu'on va mettre la date de la facture, on va mettre le nom et le prénom le client, on a dit l'entreprise et maîtrise et l'entreprise réceptive, d'accord. Donc on va mettre les produits avec les quantités, avec le prix, et bien sûr on va mettre quoi d'autre, on va faire s'il va y avoir des remises ou pas. Donc, ce sont les éléments qu'on a avant-hier, avant la dernière séance et la dernière séance. Alors, la dernière séance, on a parlé, comme j'ai dit là, on a analysé des factures, des exemples des factures, on a analysé avant, d'accord. Je n'ai 3 types de factures, وهاد les 3 types de factures كلهم بطبيعة الحال كيتشابهوا في مجموعة تاع الحوايج. شنو هاد مجموعة الحوايج؟ اللي هي السمية ديال لافيل مع لا دات مع اللوغو مع لو تيتر مع السيد مع البريستاسيون مع البري يونيتير، في الاخر كيجمعوا في كل شيء. الوغ قلنا واحد الغومارك اللي كنا شفناها في لا ديرنيير فاكتور. لا ديرنيير فاكتور شنو قلنا شفنا فيها اخر حاجه اللي هي لا بريزونت فاكتور اي اريتي à la somme de 34 000 et ainsi de suite. Donc la dernière facture هي اول مره غنشوف فيها واحد لابارتي، وهاد لابارتي ضروري خصها تدار tous les factures. شنو هي le montant total à payer de la facture, il va être en nombre et en chiffres. Il va être en nombre et en chiffres, bien sûr. Donc, quand tu dois المبلغ ديال la facture خاصو يكون مكتوب بالارقام او بالحروف, bien sûr. Ok. Alors, ça c'était pour la dernière science. Maintenant, dans cette science, on va voir une partie. On va voir une partie, d'accord. Cette la partie est tout le temps qu'on a droit à, tout le temps on discute de la partie ok. Mais c'est quoi? C'est l'avance. C'est les avances. Donc, les avances. Et je dis toujours qu'il y a une grande différence entre les avances et elle dit, ok, il y a plusieurs niveaux de l'avance. Et pourquoi, et comme ci, comme ça. Maintenant, c'est le moment. On va faire quoi? On va faire la petite vue sur quoi? Sur qui sont les différents types de quoi? Quels sont les différents types d'avances qu'on possède? Les moquettes et qu'on a là, bien sûr. Et comme je l'ai toujours, qu'on a 3 types d'avances. On a 3 types d'avances. Donc, alors, gérer les encaissements. Les encaissements, الا جينا نشوفوا l'enchaînement تاع الموديول. بدا في الموديول اللي قبل كاركتيرستيك تكنيك والمسائل. شنو في الموديل اللي قبل. Et après les objections qui sont déjà comment tu vas traiter, répondre à les objections. Et après ça, le client il est content du produit, il va, c'est bon, tu vas commencer à parler, à discuter le prix. Le client il va tenir ses engagements. Comment il va faire? Il va contractualiser les contrats. Donc c'est bon, quand il va signer le contrat, on va lui donner la facture.
Eh bien, c'est bon. La facture, qu'est-ce qu'il reste? Il reste que le client va payer. Il reste que le client, il va payer. Donc, on attend la facture, il va payer. La facture, on a vu la facture, comment ça marche. Maintenant, il va faire, lui, il va payer. Nous, on va encaisser. Nous, on va encaisser. Et ça veut dire quoi, encaisser? Encaisser, c'est que tu vas être payé. On a تخلص. غادي تخلص. Et l'encaissement, on va encaisser, on va s'encaisser. Là, on va encaisser la facture en totalité, ou là en partie. Soit en totalité ou en partie. C'est quoi la différence en partie ou en totalité? En totalité, l'encaissement total. La facture, elle est payée totalement. Ça veut dire quoi? C'est à combien? C'est 34 000. Voilà, 34 000 cash. Merci beaucoup. Ok? Ça, c'est en total. En partie, ça veut dire quoi? Le client, il va payer une partie du montant de la facture et elle va attendre jusqu'à autre jour, ou l'autre semaine, ou l'autre mois, ou l'autre 6 mois, ou l'autre année. Mais il va payer une partie aujourd'hui du montant qui est dans la facture et après, il va payer le reste. Il va payer le reste. Alors, si la facture, elle est payée totalement, si la facture, elle est payée totalement, alors c'est bon, on n'a pas de problème, d'accord? Mais si la facture, elle n'est pas payée totalement, ça veut dire quoi? Elle est payée partiellement, juste hier, alors là, on parle de quoi? On parle de quoi? Alors, juste hier, ça veut dire quoi? Une partie, ça veut dire quoi? Alors, le client, il va payer, il va donner l'avance. Il va donner une somme d'argent, et il va donner une somme d'argent avant de finir le paiement en totalité. Avant de consommer, avant de payer le total. Alors, donc le client il va donner une somme d'argent avant qu'il va payer totalement. Alors, comment ça s'appelle la somme d'argent? Alors, soit elle s'appelle AR, ça veut dire quoi? Chez ART, l'art fait le nom. AR, c'est A, double R, H, E, S. Les arts, ou les avances, ou les acomptes. Les arts, les avances, les acomptes. Ce sont trois mots qu'ils ont la même définition. Qu'ils ont la même définition. Je vais la définition sont désignés le versement. Donc les arts, les avances, les acomptes sont désigner le versement anticipé d'une somme d'argent par le client. Donc les arts, l'avance, l'acompte, ils désignent le versement, le virement, le cash, l'espèce. Alors, le versement. Le versement, je n'ai pas versé. D'accord? Pas forcément un versé, يعني أنك مشيتي للبنك. Non. أنك قصد versé بأن من عندك أنت en étant client. Verser une somme d'argent كانت عندي أنا le client, mais qui est le client, et je l'ai donné à une entreprise, à un quelqu'un. Mais la somme d'argent qui est anticipée. Je l'ai anticipé. Il est prévision. D'accord, l'anticipation. Donc moi je anticipe que tu vas acheter un produit la semaine prochaine. وهو كاين دابا tiens l'avance. على ما نكمل لك la semaine prochaine ونجي ناخذ. تقدر انت تقول لي خذ دابا حتى la semaine prochaine وجي تخلصني. ما كاينش مشكل, c'est pas un problème. Mais ce qu'on veut dire c'est que alors les arts, les avances et les acomptes, ils désignent la même chose. C'est inversement d'une somme d'argent anticipée. لواحد l'achat. السلام عليكم. هذه la définition standard. أقل حاجة. Mais
اللي كي اون كومون بيناتهم اللي كتشترك بيناتهم ما تقوليش سوبر on parle puisqu'ils sont en commun puisqu'ils sont la même chose A compte et avance ils sont la même chose alors pourquoi on va dire A et compte وتلزم على راسنا نقولوا A بوحدنا نقولوا A compte ولا نقولوا avance c'est bon c'est fini ah bah oui alors la définition هما بجوج بهم une somme d'argent كانت عندي ma propriété je l'ai donné à ta propriété là عندك ce qu'on a fait on a fait transfert de propriété ça salam alaikum jusqu'ici ils ont la même définition la différence بيناتهم si ces trois ont des conséquences juridiques différentes leur comptabilisation obéit aux mêmes règles alors la différence اللي كاينه بين هاد les trois éléments تاع l'avance d'accord شنو هما عندك les conséquences juridiques ou la comptabilité نتاعهم elle est différente donc ils sont différents sur la comptabilité et au niveau de la loi juridique les lois canoniques la comptabilisation il y a au niveau de la comptabilité bien sûr au niveau de la comptabilité كيفاش alors كيتشابهوا في لاصون كيحصل في الاجراء القانوني اللي كتحكم هاد لي زاكون alors وهذاك كنقولها دائما donc s'il vous plaît quand vous travaillez ou vous êtes client et vous direz au client d'accord le client il te dit monsieur vous avez est-ce que vous pouvez me verser l'avance ou là les arts ou là les acomptes alors اي كلمه كتقوليها ليه كتقول il faut faire très attention parce que الكلمه اللي كتقول كترتب عليها نتائج قانونيه كاين des conséquences juridiques tu dois faire attention quand tu vas dire et quand tu vas pas dire et quand tu vas dire راك الا انت اللي كتحمل المسؤوليه انت بيان سور الوغ الا قلتي للكليون انت كتحمل المسؤوليه وإلا قال عليك الكليون راه هو اللي كيتحمل المسؤوليه نتاعك بيان سور تفهمنا الكليون تاعك هو اللي كيتحمل المسؤوليه بطبيعه الحال alors revenons je شنو la différence بيناتهم les arts dans HES les arts ne lient ni le vendeur ni l'acheteur. Ne lient ni le vendeur ni l'acheteur. Chacun reste libre de revenir sur son engagement et peut renoncer à la transaction. Ok. Alors, les arts ne lient ni le vendeur ni l'acheteur. كنعطيك انا لي زار وحنا عندنا في العربيه اللي هو لي زار راه هو العربه لافونس هو التسويق عندك اكونت حنا كنقولها تحت الحساب بالعربيه كنقولها تحت الحساب داكور ولكن فريمون راه كاين عندنا جوج كلمات اللي كيقصدوا بها شنو هما جوج كلمات هادو كاين عندنا لي زار يعني بالفرنسيه او لي زاكون التسبيق بالعربي داكور الوغ الفرق اللي كاين بيناتهم شوي ديزولي دونك كيف واحد شويه بحال كنقدروا اننا نشرحوهم باش بحال نقدروا اننا نشرحوهم حنايا بنوتر تيم شنو هو لوتر تيم هو التيم ديال لا بنك مثلا اللونغاج ديال لي بنك اي بويسك حنايا عندنا ايسي في لا كونطابيليتي وفي الكوميرس اي انسي دو سويت داكور الوغ كاين كيفاش مع الفرق الوغ لي زاكونت شنو نقصد بهم لي زاكونت لا باردون لي زار بالعربي الا كنت نترجموا العربيه لي زار بالعربيه كنقصد بهم الوديعه شنو الوديعه هي بحال الامانه انا نعطيك واحد الحاجه وغناخذها عندك من بعد هي الوديعه داكوغ الوغ من الوديعه هنا عندها لو سونس نتاعها شنو هي لان هي التسبيق عندنا لافونس هو التسبيق
أو لا مقدم، لا باردون، التسبيق هو لافونس. عندنا لا كونت بالعربي هو المقدم. اوكي مي بون. الوغ واخا حنا بالعربيه ما نحاولوش نشرحوهم 100%. بوكو تجرب الفرنسي ماشي مشكل. الوغ لي زار نو ليان ني لو فوندور ني لاشتور. انا عطيتك واحد لاسوم دارجون، داك لاسوم دارجون يفوك نعطيها لك انا، يعني راه ولات بيني وبينك البيع والشراء، بيني وبينك علاقه. انا عطيتك اون سوم دارجون انت باش تعطيني داك لو برودوي. اوكي نروح نكمل لك لاسوم دارجون غتعطيني ناخذ البرودوي. اوكي سي بون. Soit les arts, soit la vente, soit la com. Alors, mais là, les arts ne lient ni l'acheteur ni le vendeur. Qui fait, chacun reste libre de revenir sur son engagement et peut renoncer à la transaction. Qui fait, chacun reste libre. Qui, comme le vendeur, comme l'acheteur. Comme le vendeur et l'acheteur. Chacun de ces deux parties, il est libre. Libre de quoi, El-Hajj? Libre de renoncer à la transaction. Libre de renoncer à la transaction. Et pourquoi libre de renoncer à la transaction? Ça veut dire quoi renoncer? يتراجع عن البيع والشراء. العملية تاع البيع والشراء soit le client soit le vendeur. Ils peuvent renoncer. Ils peuvent renoncer. Et pourquoi ils peuvent renoncer? Parce que chacun a ses raisons. Chacun a ses raisons, bien sûr. Comment ça? Comment ça? Ok. مثلا غادي نشوفوا dernièrement وربما راكم سمعتوها، انتم راكم سمعتوها سواء من قريب ولا من بعيد. شنو سمعتوا بان عندك مجموعه ديال الشركات ولا ديال الدول كتتهم الصين او دول اخرى بانهم هما شنو داروا، بانهم هما تراجعوا على مجموعه تاع الطلبات ديالاش ديال بعض الكمامات وديال الادويه انسي. مثلا اخر حاجه كنت سي عندك واحد الشحنه ديال الكمامات كانت جايه لفرنسا، ونط لامريك في المطار الشحنه غتطلع الطياره اير فرنسا جايه كيشوف داك اللعيبه داك البوتي مقطوره وداك اللعيبه بحال هكا باش تطلع الشحنه في الطياره ديال اير فرنسا داكا في البلاصه غادي حتى قربت توصل وضربت الدوره ومشات الاير دلتا اللي هي ديال امريكا داكا في البلاصه. الشركه الفرنسيه الدوله الفرنسيه عطات العربون ماشي باردون سي با لا بورس il a payé la totalité d'accord mais la totalité qu'il a payé il a trouvé un problème avec parce que داك الكونطرا اللي داروا بيناتهم d'accord شنو هو وانهم كونطرا بان لا فرنسا تخلص والاخرى غيعطي هذه غتخلص الاخرى غتنتج، ولكن ما داروش في الحالة ما إلا تراجع شي واحد على الكونطرا شنو غيوقع. حالة إلا تراجع شي واحد على الكونطرا شنو غادي يوقع. دونك فرنسا طالبت باش دير داك الكونديسيون مي الصين قالت لهم لا عندكم جوج ديال الحوايج يا غتقبلوا هذا الشيء اللي قلت لكم يا الله يعاونكم. فرنسا تفرجت عليها وقالت لها اوكي قبلات. فرنسا تفرجت عليها وقبلات وإن فوا قبلات شنو وقع؟ الوغ آخر لحظة قبل ما غادي تجي الشحنة لعند فرنسا شراتها أمريكا كيداير شراتها بالأضعاف نتاع الثمن. مثلا كانوا دايرين كل كمامة دايرين $1
باش شراتها فرنسا امريكا عطات $5 ايه بحال جات فرنسا قالت لهم انا قالوا لها هكا فلوس وسكتي هكا فلوسك وسكتي pourquoi parce que alors هنايا le contrat qui était de vente entre la France et la Chine était واحد الكونترا اللي كانوا عندك فيها les conditions en faveur de la Chine les conditions en faveur de la Chine de l'entreprise chinoise pourquoi parce que la France تي عطات لي زار ولا خلصات الاخرين يعتبرهم دي زار pourquoi les arts parce que les arts ne lient ni le vendeur ni l'acheteur chacun peut rester libre كل واحد فينا ممكن يتراجع على الالتزام تاعو et de renoncer la transaction chaque transaction de vente عمليه ديال البيع donc chacun de nous soit le vendeur soit l'acheteur il peut renoncer ممكن يتراجع على عمليه البيع alors si la vente ne se réalise pas à l'initiative du client. Il a qu'à la vente, l'عملية نتاع البيع ne se réalise pas ما اكتملتش ولكن بالمبادرة ديال le client ce dernier perd les arts versés qui restent acquises au vendeur. Ce dernier reste acquise au vendeur, il va perdre. Donc il a عطى le client les arts هو اللي ما بقاش بغى يشري une fois غيرجع عند l'entreprise يقول له عطيني فلوسها تقول لي اسمع شري حنا دخلنا هاد الفلوس هادو في الروبريك ولا في الكونت ديال لي زار et les arts normalement on va pas donner les arts tu les as perdus خسرتي les arts et quoi d'autre الله يعاون كي مشيت ليه حنا بحال on va comptabiliser بمعنى بحال غندير لا كونطابيليتي نتاعنا هذوك اللي صاغ داك المبلغ اللي دخلنا الله يجعل ما يدخل حتى مبلغ 100% ماشي عطانا واحد الجزء دخلنا 100% on va pas appliquer la TVA alors ils ne sont pas soumis à la TVA ça veut dire quoi داكشي اللي عطيتينا كله ربح ok si c'est à l'initiative du vendeur, ce dernier doit restituer à l'acheteur le double de la somme versée. في الحالة الأولى إلا الكلي هو اللي جات منه المبادرة أنه ما بقاش بغى يشري من عندك داكا ما كاينش مشكل كيخسر هذاك اللي زاغ اللي عطا وحنا بحال كنشدو داك الفلوس ما كنديرهمش عليهم التيبيه بوكا باسكو حنا عندنا داك كله ربح بيان سور تاعنا اوكي إلا جات هنا عن طريق الفوندور لو فوندور قال لك نو جو فو با ما بقيتش بغيت نكمل معاك ما بقيتش بغيت نبيع عليك سي بون الوغ ce dernier اللي هو لو فوندور doit restituer à l'acheteur خاصو يعطي عند l'acheteur le double de la somme reçue le double de la somme reçue عطيتك 100 درهم ترجع لي 200 درهم عطيتك 10000 درهم ترجع لي 20000 درهم عطيتك مليار السنتيم ترجع لي 2 مليار ديال السنتيم كأعرف فهمنا alors il faut faire attention بالنسبه للاستعمال تاع الكلمه surtout انك تكتبها في دي زيمايل ولا في كونطرا راه مازال التليفون ولا نقدر نقول لها فاس فاس معاك تقول لي احقا شو ديزولي راه بغيت نقص تقدمس عليا نو باسكو اون فوا tu vas écrire les arts ولا l'avance ولا اكونت في الكونطرا راه tu dois savoir les conséquences juridiques tu dois savoir les conséquences juridiques alors هذه هما les arts فهمنا رانا l'avance maintenant c'est quoi l'avance mademoiselle monsieur l'avance est également versée avant l'exécution de la commande حتى هو une somme de l'argent كنفيرسيوها قبل ما ناخذ la commande mais elle inverse des arts الضد ديال لي زار شنو الضد في النيفو نتاعك في لو تو واول حاجه سي كوا لي زار ne lient ni le vendeur ni l'acheteur ما كايناش عندنا كونطرا حتى الا كانت عندنا كونطرا ما فيهاش دي كونديسيون على حسب الفلوس فيها انا كنعطيك واحد السلعه وانت كتخلصني السلام عليكم الوغ
Alors, عندك lézard, c'est mais à l'inverse. شنو هي l'inverse هو العكس ديال lézard. Pardon, l'avance c'est à l'inverse ديال lézard. هو العكس ديال lézard. OK. Elle veut contrat de vente. Il faut contrat de vente. خاص ضرب شكون عندنا contrat de vente. Et constate un engagement ferme et définitif. Ferme et définitif. خاص هاد الكونترا دو خاص يكون عندنا مجموعه تاع البنود من 1 2 3 4 ماشي مشكل. مي في هاد البنود هذا خاص يكونوا عندنا بنود اللي هما ديفينيتيف مي فاهم. وعليكم السلام. مرحبا صافي الحمد لله لحد الان 19 20 الان 20 شغل هذا تدير الكود انت اش أما أنت تدير لسون راه نقول حنا كنتخوتوا ملي كنتناقشوا كيفاش غيدير شوف راه غايب شوف كلمة إيمان يديروا في الامتحانات واش كاين الدراري اللي كيحضروا ليه راه تنضمن فيهم الشيء اللي دار في لابليكاسيون راه الحمد لله تفهمت انا والدراري والله يعمر لهم الفهم مع ديالنا كيجيو كيحضروا فهمتيني كندير لسون عارفين حتى هما ما عليهم وما لهم عارف الحكم انت عارفين الواجبات انت فهمتيني انت وكذلك الضحك ما تقدرش توقع فهمتيني علاش الى اخطاء في المسائل تعرف على المسلمين كما شنو اللي يصير غادي يشوفوا مصدوقين تعرف عندنا شي حاجه او واش شي حاجه كاين واحد وما عندك الشيء اللي كنت ديرو وغدا بحال غادي ما كذا ما كذا اللي بغى يقرا فهمتيني راه ما يحس لا هو كاين الناس اللي ما عندهمش مسائل ما يحس لا هو فهمتيني أنتي كلنا بحال شي حاجة نشوف الدراري حاضرين عندي تبارك الله بحال هكا باش ندير شي حاجة جديدة أنا ندير لهم شي حاجة من عندي تي جات منين نوصل لأقصى الإجابة تنوصل ولا لا خصوصا ديال السوسيال ديال واحد باش يفتح بلاد هذه يجي القلب باش يدير الزمان خصك تكون الصفه واحده يجي تسير حيت لا بأس إلا ما جاش لا إله إلا الله لا إله إلا الله مرحبا يا معلم النبي بك الحسن الله يسخر يا سيدي الله يديم خير الله يديم خير alors je suis vraiment désolé alors avance est également versé avant l'exécution de la commande à l'inverse de l'ESA il faut un contrat de travail pardon un contrat de vente je suis désolé il constate un engagement ferme et définitif ضروري خاص يكون عندنا دي زونغاجمون التزامات اللي هي فيرمي اي ديفينيتيف في حاله ما الكليون تراجع على البيع تراجع على انه ياخذ عندي السلعه اشنو هي الشروط شنو هما الحوايج اللي خاص ترتب عليها لا
Et l'entreprise, il a renoncé l'achat, ou là, il ne veut pas continuer, ou là, il est revenu sur son engagement de rajat ala al-'oud nta'a. Voilà ce qui va se passer, voilà ce qui va se passer. Il y a des engagements اللي هما des fermes et définitifs. Alors, si le client a acheté, le client a acheté, le client, et qui va acheter. Ce dernier ne peut pas renoncer à la vente même en abandonnant la somme déjà versée. Si le client désiste, le vendeur dispose d'un délai de 2 ans pour proclamer des dommages et des intérêts. Le client a acheté, le client chera. Ce dernier ne peut pas renoncer à la vente pendant un abandonnant la somme déjà versée. كل شرى من عندك فهمنا. Ce dernier ne peut pas renoncer. ما يمكنش عليه يتراجع. même واخا يتخلى على لافونس نتاعو. Ok. Le client, ce dernier ne peut pas renoncer à la vente. ما يمكنش يتراجع. ونفرض هو هذا التراجع. داكور، نفرض انه ماشي تراجع، تخلى على لافونس نتاعو، قال لك شوف داك لافونس ما بغيتوش، غير ديه صافي غير تخليني نو الشريك حنا عطينا لافونس، ما قلناش لي زاف اولا لي زاف، حنا قلنا لافونس. تراجعتي على العمليه نتاع البيع، شغلك هذاك ها هو لافونس عندنا. شنو رانا نشوف الحوايج اللي غنديرو من بعد. يدي ها لافونس هو عندنا وما عندناش مشكل. Si le client désiste, le client تخلى على السلعة، تخلى على l'avance اللي عطا، le vendeur dispose d'un délai de 12 ans pour réclamer des dommages et des intérêts. 12 ans pour réclamer des dommages et des intérêts. Et ولكن السلعة هي عندي، هي لافونس هو عندي، ولكن انا خصني ندفع، خصني تعويض عن الخسائر. دوماج انتيغي، تعويض هي دوماج اي انتيغي، مازال باقي انا غادي داكشي اللي تعوضني على داكشي اللي خسرت. شنو خسرت؟ انا خسر والو، باسكو ها هو لافونس عندي وهي السلعه عندي. اوكي، لافونس والسلعه كاين، السلعه ممكن جو في لا فوندر انوفو، je vais la vendre à nouveau ونعاود نشد فيها لافونس ويتخلى شي واحد ونعاود à nouveau un produit où j'ai pas de la perte، ما عنديش لا perte. داكا ما شغلنيش، حنا ما شغلناش، قلنا افونس. ça veut dire quoi؟ tu vas nous donner واحد la somme d'argent. alors et là تخليتي نتايا انا جو prendre l'avance، ميرسي بوكو، السلعه تولي نتاعي هي اصلا تاعي، مازال ما خرجتش الملكيه نتاع من عندي نتاعك، اي غنرفع عليك دعوه بور بروكلامي هي من ريكلامي، هي انني نطلب اش؟ نطلب دي دوماج انتيغي، mais j'ai le droit de 2 ans. انا نبقى صابر شهر ما جيتيش، 15 يوم ما جيتيش، شهرين ما جيتيش، 3 سنين ما جيتيش، 3 شهور ما جيتيش، 6 شهور ما جيتيش، عامين، حتى الاجل تاع عامين، وانا عندي الحق انني ندير كوا، انني غادي ندير ريكلاماسيون. بيان سور فين راس غدير ريكلاماسيون؟ غندير ريكلاماسيون عند لي زوتوريتي كونسيرني، المصالح اللي هي مختصه. Le vendeur a réalisé la vente. À défaut, il devra intégralement rembourser l'avance et acquitter des dommages et des intérêts. Le client se désiste. قلنا عندنا عامين اننا نطلبوا باش يعاودنا. Le vendeur a réalisé la vente. Et il devra intégralement rembourser l'avance et
acquitter des dommages et des intérêts. Ça veut dire بأن هذاك le vendeur, le client, maintenant le vendeur. Donc il devra intégralement rembourser la vente. إلا جابنا الكليون هو اللي تخلى لا دابا الفوندور هو اللي تخلى دونك خصو il va rembourser la vente. خصو il va rembourser يعوض la vente يردو et acquitter des dommages et intérêts. Et acquitter des dommages et intérêts خاصو يعطي تعويضات غيرجع لافونس وغيعطي تعويضات وهاد التعويضات هادو سي كومبيان ما عرفتش الله أعلم أنا غادي نشوف الله أعلم كيفاش الله أعلم واش فوا 5 المرات المبلغ فوا 2 مرات فوا 1 المرة سوا يلا 25% ديال المبلغ سوا في 20 مليون مرة سوا في مليار مرة ما كاينش مشكل الوغ انت تطلب لي دوماج لي زانتيغي اللي بغيتي دوماج انتيغي اللي بغيتي ولك واسع النظر ولك الحق في كل سكو تي في دوموند حتى تعيا سي با ان بروبليم الوغ هنا لي زوتوريتي بوبليك اللي هي شكون هي السلطات البوبليك اللي هي كنقصد بها السلطات المحليه هاد السلطات المحليه بوحدهم داكوغ عندهم لو دغوا دو فوار هاد لو رومبورسمون لا دوماج سا va être combien مثلا نعطيكم ان اكزومبل كنتو شفتو واحد المحاكمه تاع واحد الاستاذ متهم بانه ضرب واحد البنت وعورها وجو سي با كوا وطلعت ونزلات والاسره تاعها والمحكمه المهم ما عندناش مشكل الوغ مشاو عند سيدي المحكمه محاميه تاع العائله تاع داك الطفله اللي تعورات طلبات بالتعويض ديال 25 مليار سنتيم طلبات 25 مليار ديال السنتيم المحكمه حكمت ب4 مليون ديال السنتيم هكا ولكن انت طلب التعويض اللي بغيتي المحكمه عندها الحق انها تعطيك التعويض اللي كيشوف فيه هو انسب لعنداش من بعد ما تعطي انت الحجج نتاعك والاخر يقول الحجج نتاعو واللي انسب للمحكمه راه كتحكم لك انت به بيان سور عندنا لاكونت شنو هي لاكونت شنو هي لاكونت هذه هي اوتوماتيكمون سي كوا سي اون سوم دارجون فيرسي وقتاش افون دو كونسومي واحد البرودوي ولا واحد السيرفيس هي شنو هذه سيدي لاكونت راه بحال لا بورس لي زار هي mais s'analyse aussi comme le premier versement sur le prix d'une vente ferme et définitive. Ferme et définitive. Finalement, c'est ferme et définitive. C'est l'avance. Donc, l'acompte se ressemble avec l'avance. Alors, le فرق اللي كاين بينه وبين l'avance, il entraîne ainsi pour le vendeur et l'acheteur les mêmes obligations que l'avance et soumise à la TVA. نفس الشروط اللي شفنا دابا في لافونس في لافونس بالنسبه للكليون بالنسبه للفوندور نفس الاشياء غير الا جيت تشوف لافونس ما هضرناش على التيفيا ديفينيتيفمون لا كونت اما كتعوضنا بالتعويضات اللي هي اكس ايكغيك ولا هذه كما شفنا هنايا اوكي عندك عامين وفوا كتخلص ديك 5 داكشي اللي دخل كله ارباح ما كتخلصش عليه التيفيا داكوغ مي عندك لاكونت اي حاجه كاينه في لافونس كنزيدو عليها حنايا TVA bien sûr mais elle n'est pas en principe versée que si une partie de la prestation ou la vente a déjà été réalisée. Alors l'acompte la seule différence اللي كاينه عندها مع لافونس اللي صح هو انه حنايا ما كنزيرو في الفلوس حتى كتكون عندنا une partie ديال لو طرافاي réalisé.
une partie du travail اللي هي réalisé. مثلا مشيتي اسيدي tu veux acheter واحد لو كوستيم واحد لونيفورم غتمشي لواحد الطيار خياط بغيت تفصلها عنده مالنا غنفصل ديك الطيار الكوستيم مرحبا خدا لي ميزور خديت لي ميزور داكو عطيتو لاكونت قال لي غيبدا فيها من دابا سيمانه قلت له صافي على مولانا قال لي نجي عندهم دابا سيمانه باش نخلي العبار الله يسخر من دابا سيمانه قالوا لي السيمانه 3 ايام 4 ايام مشيت عندك قلت لك اليونيفورم اللي كنت ناخذ عندك راه ما بقيتش نصاوب عندك علاش جاوني ظروف ما بقيتش قادر انني سميتو خاصني فلوس شنو انا دابا واش نقدر نضيع وشنو الوغ الا تسمات اكونت غترجع ليه فلوسو سون aucun problème pourquoi parce que normalement الا كانت في الكونترا مكتوبه هي انها تسمات اكونت لو كليون il peut renoncer الكليون ممكن يتراجع كاين الفندق ممكن يتراجع مي ا كونديسيون حتى الا ما كانتش عندنا شي نسبه ديال الاعمال ولا ديال الاشغال ولا ديال البرودكسيون تمات انت دير معايا السيمانه باش انني غادي نجي باش غادي تجي تعبر لي باش ناخذ عندي واحد الكوستيوم دازت 3 ايام باش يكون فلوسي غترجع لي فلوسي وتقول لي دبر عليا ما تعاودش تدور عليا بوركوا باسكو قانونيا حتى حاجه ما كترتب عليك وما كترتب عليا وما غتابعني وما غنعوضك وما تعوضني ما حتى شي حاجه مي ا كونديسيون 25% ديال انت العمليه مازال منهم ايماجين مشيت للخياط هذا ويقول لك انا راني كومونديت الثوب او لا انا راني قطعت لك الثوب اللي غيكفيني او لا انا صافي دير كوا كاع انا عطاك الحجه هذا غنوليو بحال لابوس فلوسك ديتهم هي ومازال باقي باش تكمل لي الخلاص ونطلب منك التعويضات ونمشي معاك للمحكمه بيان سور. Alors ça, c'est la différence entre les arts et les acomptes et les avances. Alors, au niveau de l'observation, elles sont la même chose. Et elles ont la même définition. Ça veut dire quoi? Une somme d'argent versée avant de consommer. Une somme d'argent avant de consommer. Ça veut dire quoi? Ça veut dire non, même définition. Mais juridiquement, قانونيا c'est quelque chose اللي هو كاين عندنا une grande différence. كاين عندنا اختلاف بيناتهم وكل وحده كتلزم شي حاجه. C'est pour cela j'ai dit il faut faire très attention à quoi? اي مو كتقولها. Faire attention à أي mot كتقولها bien sûr parce que chaque mot كيتحسب عليك نتايا بغرامة chaque mot كيتحسب نتايا عليك بغرامة bien sûr. Donc هذا فيما يخص la définition normale فيما يخص la définition اللي هي juridique. Bon à savoir si aucune indication n'est précisée lors de la commande toute la somme versée d'avant sont contribuées comme des arts. Alors, إلا ما كانش عندنا شي في الكونترا وما هدرناش ما قلناش واش ولا افونس ولا اكونت ولا ما درنا كاع الكونترا كاع ولا اي سوم دارجون دوني على لافونس كنسميوها حنايا دي زار. اي سوم دارجون كنسميوها حنايا دي زار بيان سور. Maintenant, l'enregistrement comptable. تعمل les acomptes. Alors, l'enregistrement comptable. Et l'enregistrement comptable, bien sûr, on va enregistrer, bien sûr, la comptabilité, le bilan, CPC, compte résultat,
livre d'inventaire, livre journal, et tous les documents de comptabilité. ما شغلناش. Alors هنا عاوتاني كاين عندنا الدوزيام, d'accord, la deuxième différence entre les trois parties, bien sûr. Alors, sur le plan comptable, avance et acompte suivent le même régime et constituent pour le vendeur une dette tant que la livraison ou la prestation n'est pas été exécutée. Pour matérialiser cette dette, le plan comptable est prévu compte client avance à compte sur commande. L'enregistrement fait. Non. Sur le plan comptable, les acomptes et avances sont en suivant le même régime. Ça veut dire quoi le même régime? La même loi. Le même régime, la même loi, la même chose. La même chose qu'on va faire que la définition. Je suis à la définition. La définition, acompte et avance, c'est une somme d'argent versée en avance. Alors, le même régime, l'avance et le compte, c'est la définition liée standard. Et constitue pour le vendeur une dette. Une dette. Le vendeur les réveillé, l'actif. Non. Le passif. Les produits. Non. Les charges. Pourquoi? Parce que هو بالنسبة ليه مازال ما خداهاش كفلوس. واش خداها كفلوس ولات الملكية نتاعو 100%؟ نو. مازال الملكية نتاعو ما تولي 100% حتى كون il va vendre toute la quantité ولا il va réaliser la commande. Une fois il va réaliser la commande, عاد هنا il va mettre dans le bilan. فاش بلاصة في البيلون؟ في l'actif. في الريزلتا غيديرها في البرودوي. بوركوا؟ باسكو او ديبي حنا عطيناك وكنتسالوها ليك. كنتساليك بلاصتها، كان السلعه، كان الفلوس، كنتساليك البيسيات. جيب لي البيسيات الحاج. ما عطيتني البيسيات، ما حتى انا كنتساليك البيسيات. يعني بالنسبه لك انت سيت اون ديت. داكور. الوغ بالنسبه البلان كونتابل a prévu un compte. كتلقى في البلان كونتابل un compte اللي سميتو compte client, acompte, avance et ainsi de suite. D'accord. L'enregistrement de l'opération se perd comme suite. L'enregistrement, حنا باش نديرو l'opération تاعنا نتاع هاد la compte ولا هاد ليزار ولا هاد سميتو، واش كنديرو حنايا؟ Le compte banque est dédié pour le montant d'avance. Le compte mon client avance à compte reçu sur dédié pour le crédité pour le même montant. Le compte client avance à compte reçu sur commande de compte est crédité pour le même montant. Alors, le compte banque est débité pour le compte d'avance. كيفاش؟ انت كيكون عندك دو كونت، كي كونت بنك وكونت كليون افونس. كونت بنك وكونت كليون افونس. الوغ انت بحال كيدخل لك هاد الكونت، هاد لافونس هذا كي جوج ديال لي زوبيراسيون كيداروا عندك في البيلون تاعك. جوج. اشنو هما الجوج هادو؟ الوغ انت اي فوا كيدخلوا عندك الفلوس، كيدخلوا عندك الفلوس. داكور. اوكي. الوغ كتحطهم نتايا في دو كونت، كيتهزوا هما كيدخلوا في واحد الكونت، ولكن كيتهزوا من داك الكونت كتحطهم في كونت اخر. شنو هو الكونت الاول؟ لو كونت بنك. يعني كيدخلوا انا غادي نفيرسي ديك الفلوس. فين البلاصه غنفيرسيهم لك؟ في لا بنك. اوكي. لا بنك. الوغ لا بنك يبقى être débité، يدخلوا عندها الفلوس. مي ها العمليه الاولى. العمليه الثانيه كاين عندنا فين بلاصه؟ في لو كونت كليون.
avancé à compte, reçu sur commande. Qu'est-ce que je vais faire أنايا؟ Je vais faire le crédit. حدا غادخل عندها الفلوس ولكن ماشي هي اصلا اللي غيدخل فيها الفلوس. فين باش غتدخل الفلوس؟ غيدخل في كونت ثاني. مادموزيل مسيو، انا كيف الدخل انت كيف كذا، انا كنبيع لك شي حاجه قلت لك عطيني العربون، واش غتجي عليها تقول تعطي لي برجليك؟ اش غدير نتايا؟ غيتبرسي عليها في الكونت بونكار. دونك فوالا انا ندخل عندي الفلوس في الكونت بونكار، مي انايا غندخلها في الكونت بونكار وغنقصها من الكونت بونكار وغندخلها في الكونت ديال الكليون افونس. بوركوا؟ باسكو انا هذيك راه كيتسال عليا الكليون، ما حد ما عطيتوش السلعه، ما حد كيتسال ليا هكذاك الفلوس، خصنا نرجعهم ليه. ومش خاص نرجعهم ليه، ربما الا كانت عندي اللي هي افونس خاصني نرجع ليه ونشوف المحكمه اش غتقول ليا. الا كانت عندي انايا اكونت وصلت للطرافو ديال لا رياليزاسيون راه بحال لافونس. فهمنا؟ الوغ كيتسالي داك الفلوس. الوغ هادي لا ديفيرونس نتاع هادشي. الا صيفط لي الكليون انايا الفلوس باغ فيرمون بونكير ولا فيرسمون بونكير، ما الا عطاني الكيلو انا اسبيس جا قال لي شوف هكا السلعه القد والقد، اش غندير انا؟ غنمشي بلا ما نصيفط لا بونك عاد نحولها للكونت كليون افونس، غنحولها ديريكت نديرها ديريكت مون كونت كليون افونس بيان سور. اوكي. الوغ هادي لا ديفيرونس اللي كاينه اونتر كوا، اونتر ما هو اكونت، ما هو افونس et ما هو بيان سور les actes. Mademoiselle, monsieur, est-ce qu'il y a des questions? Mademoiselle, monsieur, est-ce que vous m'avez entendu? كلشي واضح أستاذ. كلشي واضح أستاذ؟ أمورك كلها واضحة؟ ما كاينش شي سؤال؟ كاين شي سؤال؟ يا ودي شي سؤال؟ لا. وي؟ أستاذ أنا ما فهمت الفقرة الأخيرة. الفقرة الأخيرة اللي كنهضروا على كونتابيليتي ياك؟ اوكي. السيدة الوغ على عندك الفلوس il faut كيدخلوا عندنا الفلوس في لونتربريز اولا الفلوس اللي كيكونوا عندنا في لونتربريز اما داخلين اما خارجين. اوكي. الا مشينا للبيلون اما كيعندنا في لاكتيف اما كيعندنا في الباسيف. مشينا للكونت ريزولتا اما كيعندنا في البرودوي ولا كيعندنا في لي شارج. داكوغ. في البرودوي كيعندنا بلوزيور تيب دو كونت. في لو بيلون في لاكتيف كيعندنا بلوزيور كونت، plusieurs rubriques dans un compte اللي هو ديال لاكتيف. سي لا ميم شوز توجور في البيلون في الباسيف عندنا فيه دي كونت وفي الكونت ريزولتا في البرودوي في لي شارج عندنا دي كونت بيان سور. الوغ بالنسبه لعند الكونتابيليتي في الاكتيف الى الكليون عطاك افونس راه هي واش كتسمى ربح، واش لافونس هو سي تغني كيلكو شوز. اوكي واخا لا انا عطيتك واحد البرودوي، هاد البرودوي داير 10000 درهم 10000 درهم، انت عطيتني 2500 درهم 2500 درهم. داك 2500 درهم واش هو سي ان كان؟ واش هو ربح؟ نو، هو سو فورم دو كوا؟ هو سو فورم ديال افونس. انا باش نكون عندي الربح نتاعي خاصني حتى انني ناخذ 10000 درهم حتى ناخذها الثمن والكمل. فوالا 10000 درهم 10000 درهم جلي عاد نقول هادي ديال لي شارج، هادي ديال لو كوداج ديال البروميير ماتيير، هادي ديال التيفيات ديال الدوله، هادي ديال لي زامبو، هادي ديالي انايا. الوغ ما يمكنش انني غندخل انايا لافونس في الارباح. وشنو هما الارباح؟ هما لو بيلون. في البيلون هو عندنا لاكتيف، وفي السي بي سي عندنا هو الكونت ريزولتا، عندنا هو لي برودوي. فاش غنديرو حنايا؟ غنديرو
في لاكتيف في الباسيف في البيلون في الغسوخ في وي في لي شارج في لي شارج كونت ريزولتا فهمنا بوكوا باسكو هذاك بالنسبه لي انا سي اون ديد سلف الكلوس اللي فهم ليا مازال ما رديتهمليش انايا باش غنردهم ليه يا نعطينا السلعه نهار غنعطيه السلعه ولا الفا كونسومي برودوي نتا يجي عندي اللوطيل ولا كذا نهار غيجي عندي سي بون ولا تسمات انايا ما بقى كيتسالي ما بقاش كيتسالى ليا عطيتك انا السلعه انت ما بقيتش كتسال ليا ولكن انا مازال كتسليك واش مازال كتسليك الفرق اللي بين داك 10000 درهم وداك 2500 درهم اللي عطيتيني مازال كتسلك 7500 درهم طلع بها الوغ il faut que je vais recevoir de l'argent عاد هنايا شنو غندير غنحول لاكتيف غنحول لي برودوي تفهمنا في الكونطابيلتي نتاعنا فيما يخص عندنا كونت بونكار اي كونت كليون قلنا هي اصلا هاد لا سوم دارجون هذه اللي هي سي سوم دارجون فيرسي اغلبيه ديال الكليون كيفيرسها لك وقلنا كنديروا فيها دوز اوبيراسيون كنديروا فيها جوج عمليات العمليه الاولى هي ان العمليه كيدخلوا عندي الفلوس انايا في الكونت البنكار وكنحيدهم من الكونت بنكار وكندخلهم في الكونت افونس ار كليون علاش باسكو الكونت بنكار كاين عندنا في لاكتيف عندنا في لاكتيف و افونس كليون عندنا في لو باسيف هذا هو اللي كنقصدو بهم بيان سور وي كاين شي كيسيون شي كيسيون الشباب ما كاينش دونك اون فا باسي لعند لابسونس الوغ اوجوردي بطبيعه الحال لابسونس غادي يكون ان بو différent l'absence est un peu différent aujourd'hui je serai confiant l'absence inchallah عندك نهيلة absente عندك شكون اخر مهدي اوكي بن طاهر زعما كتسين اللحظات الاخيره ياك لا والله الا معاك من الصباح واخا سيدي من الصباح ما وسط النهار معايا اي صلاح اي كوثر اوكي الوغ الدراري الشباب لابسونس اليوم بطريقه جديده كما العاده خليل أستاذ اكتيفي الكاميرا استاذ باش نتاكد انس هي أنا نفس زعما أستاذ مرحبا الغفاله تبارك الله ما عندي ما تسمع حاضر ناظر انس حجي انس حجي لوزة لوزة حمزة أستاذ كاين أستاذ هذا بلاش أستاذ طلع عندي بالكاميرا نشوف حاضر أستاذ راه معاه خدام البيسي داك الشيء علاش واحد الكاميرا حتى البيسي راه فيه الكاميرا بلاش نخدم التليفون أستاذ ونخدم معاه طلع عندي نشوف أيا أستاذ جا التليفون هي ماشي مشكل حمزة واستاذ كاين طلع عندي نشوف لا ما عندي حيد الكاسكيطة حيد لا ما شاء الله
انا عيطت لك على الحارس العام السميطه داير لي تما كاين انايا في شارع الولاء هذاك السميطه. لا بالعكس استاذ الله الا قد دابا ما كاين لا سميطه لا والو. حسن صح صراحه. عندك اللوزه طلع عندي اللوزه نشوف. انت والساده الصيف الراحه صح انت والساده صح شكرا راحتك يا سيدي. يلا لا مولانا سكرت عليك انس حجي. هنايا شكون مازال؟ بشرى